گوربارگین و زینی جزا۔ او بیا مرواردین اللہ روبان دلا۔ جی درو او بیا دور پاد کئے شابان مان جان نو۔ ہو گوربارگین و زینی جزا۔ او بیا مرواردین اللہ روبان دلا۔ ہلگا ورین و دنزی درو۔ او بیا دور پاد کئے اللہ مان جان نو۔ ہو گوربارگین و زینی جزا۔ چو تئی چونائیا عمر ہنی چنچو سال ہے؟ عمر 60 سال بی۔ تو بنیاد کجا مردمے، پیدا کجا بیتگے؟ ہمیں دوا کلاتا۔ باکلاتا پیدا بیتگے، بنیاد ہمیں مردمے؟ ہمیں مردم۔ تئی پت نام کئے؟ قاسم ہے۔ قاسم ہے۔ شما چنچو برات گوارے؟ برات منی؟ ہاں۔ ما دو گوارے۔ دو گوارے۔ دو گوار ما و پتر ما چوکیں دے، دو گوار چمی جت پدری پس دیگی۔ ہاں۔ تو گڑا کہ وتی کجا سن و سالا چے شاعری شروع کتا؟ ما تو بگی ہما 13، 14 سال جوانی ہوتی ہمیں۔ شمئے خاندان توکا دگہ مردم بیتا آ ٹائما چوشیں کہ شاعری بیتگا تو ہما چی سکتا؟ انما کام توکا نہیں۔ ہاں۔ من انچو سکتا، من شوق بیتا سوتے۔ ہمیں شاعران کہ جتا ما کم کم گوش داشتا۔ دگہ من جتا، دگہ من استاد نہیں چو۔ ہاں۔ ما استاد واتا۔ تو بنیاد چہ سوت جتا یا نازینک چہ شروع؟ نازینک جتا سیران سرا مئے کچی۔ چہ بلوچی نازینک مثلا سیری بیتا۔ دگہ گڑا مدتی رند مرندا سازاں جتا۔ سازی منی علی بیتا۔ علی سروزی؟ ہاں۔ اے ٹائم تو مزن بیتگے سروزا گوں جتا؟ اے ٹائم، ہاں، اے ٹائم مزن بیتگے۔ آ ٹائم تو صرف نازینک جتا؟ اشکے نازینک تو ڈول سر ڈکرے گا۔ ہاں۔ من وت شروعات کی بیت ڈول جتا۔ آ زمانگا کہ شما کسان بیتگے، شما کرا شاعر کئے بیتا جنینان توکا نازینک گوش کئے بیتا وش گوش؟ نازینک گوش ما وت بیتی اصلا۔ ہاں۔ من بیتگوں دگہ تریزات کی بنا بیتا۔ انگا ہستے ہاں۔ ہاں۔ ہمیں بیتا۔ آ کئے آئی نام کئے؟ آئی نام سارے۔ سارا، ہاں۔ نازیارے بلائیں۔ ہاں۔ چو محفلاں چو منڈالا نشتا جاگا۔ ہاں۔ فقط میں وتی بازار توکا واسا سیری بیتا بلوچی۔ ہاں۔ نازینک جتا بو وش گوٹی جنین۔ ہاں۔ شمئے گڑا اے ٹائما کہ تو سوت گوشتہ، باہو دشتیاری ءَ دگہ سوت گوش کہ ترا گوں ہور بیتگا، شما ہور سوت جتا، چوشیں کسے بیتا؟ جنین نہ، مردین بیتا، ہاں۔ ہاں، تو کیا گوں گیشتر سوت گوشتہ؟ گیشتر من درستاں جتا، من سبزلا گوں جتا، برکتا گوں جتا۔ او دگہ ہمے دشتیاری ءَ بچکی بیتا، مامی گیشتر ہمشی ءَ گوں جتا، مامی ءَ۔ ہاں۔ تو گڑا کجا کجا علاقہ شتگے، کجا کجا ملکاں شتگے تو شاعر گوشگا؟ ما اینگو پاکستان شتگوں، دک تربت ءَ، دک سورا۔ سورا۔ ہاں۔ دگہ دشت ءَ و تربت ءَ، مند ءَ؟ مند ءَ نشتو، تربت ءَ شتگوں، تربت ءَ دک سورا، دک اینگو گوادر ءَ، اینگو جیونی بچکانی گو شتگوں جا۔ ہاں۔ اینگو ایران ءَ شتگوں، زاہدان ءَ۔ ہاں۔ او چی کرمان ءَ شتگوں۔ براساں بیتگ جی۔ گڑا کرمان ءَ اود شمارا گوش داشتگ ءَ چہ دولتی پروگرام بیتگ؟ پروگرام بیتگ، ہاں۔ ہاں۔ تو مثال کجا کجا تہرا جتا، سوت جتا، نازینک، سپت؟ ما سوت جتا، نازینک جتا، سپت جتا، لالائی جتا۔ ہاں۔ او زہیریک جتا، درو جتا۔ اے زہیریک تو کیا چہ سکتگاں؟ زہیریک ما و سک انچو جتگاں، وت من وش بیتگاں۔ پہلوان چہ گوش داشتہ؟ ہاں، علی محمد بیتہ، من استاد اصل پہلوان علی محمد ہے۔ ہاں۔ چونائی نا محمد گڑا سازگر بیتہ۔ ہاں۔ پیسرا من نازینک جتا ڈول سرا۔ انچو ہاں۔ دی سازگری رندا سازگر مالی گڑا بیتہ۔ ہاں۔ نہ گڑا تو مثال گیشتر تو کہ نازینک جتا، تئی ساز چی بیتگاں؟ تو بینجوا گوں جتا یا سروزا گوں جتا یا مثال دہلا گوں جتا؟ سروزا گیشتر جتا علی گڑا۔ ہاں۔ اول سر ما ڈوکرا جتا گوں، ما دی اول سر نازینک مازینک ڈوکر ما جتا۔ رندا کہ ما ساز گرفتے، گڑا ما بینجو سرا جتا، علی سروز سر گیشتر جتا۔ ہاں۔ گڑا اے سبزل وڑیں بلاہیں گلوکار بیتگاں یا برکت بیتا، اشانی آواز ہم برز بیتا۔ گڑا اشانی ہمراہی ءَ تو جت کتا گوں داں سہبا؟ من جتا گوں سہبا، ہاں۔ برکت وڑا سبزل ءَ شروکی بیتا، شروکانا وڑا نام اش۔ ہاں۔ اشی گورا میں مسابقہ تو من صحبہ جتا۔ شاہ رخ چونیں، چی سوتی ءَ؟ سوتی ءَ وشیں، گٹ وش ءَ سک۔ ہو۔ شمارا چہ مستر بیتا؟ ہاں، منا چہ سند مستر بیتا۔ تو شاہ رخ ہوں چہ جتا یا جاگہ؟ ہاں، من شاہ رخ جتا۔ ہاں، ایران جتا، پاکستان جتا۔ جیونی پیشکونا۔ اور شمے زمانگ ءَ ادا سوت گوشی و نازینک گوشی دیوان باز بیتا؟ ہاں، مئے دیوان منی گا باز بیتا۔ ہو۔ گڑا تو آ زمانگ ءَ چوکہ گیشتر کیسٹ کتا مردماں؟ کیسٹ کتا۔ تو کیسٹ کتا؟ من نہ کتا۔ پاکستان نہ کتا کیسٹ۔ ادا ایران کتا؟ ایران چوی ہر کسا گپتا وت۔ تئی مثلا ہنچو کیسٹ، کیسٹ؟ کیسٹ من نہ کتا چوی۔ پاکستان نہ کتا، ادا نہ کتا۔ چو نی من کیسٹ نی سک باز ہے بلے۔ ہو۔ مردم وت گپتا من نہ کتا۔ مثلا شنگ بیتگ آ زمانگ ءَ تئی کیسٹ۔ تئی نام مثلا ہنی شمشک ہے، چونائی تئی نام کئے بیتا؟ نام اصلا شمشک ہے۔ شمشک ہے؟ ناصر احمد کو۔ ادا گڑا شمشک ایرانی ہے تو مشہور بیتا ہے؟ ہاں۔ شمشک ایرانی مشہور ہے۔ پاکستان چہ ادا۔ اصل نام شناسان تو کا شمشک ہے۔ ہاں۔ پر ترا وتا چونا گیشتر کجام تہر دوست بیتا، نازینک یا سوت ترا وشتر بیتا، کجام یہ وشا؟ وش بیتا نازینک، اگہ میں چو وش نہ بیتا، بلے شاعر زہیری چون وش بیتا۔ ہاں۔ تو مثلا اے گواتی ہوں پر کتا شما؟ گواتی ہم ہاں، علی گومی تو جتا گوات ساز۔ آہاں، اے چو تو بیتا گواتی؟ جتا گواتی، علی ساز جتا، من نعت جتا۔ اچھا، شما نعت جنے، ہاں؟ یہ گڑا تو آ زمانگ ءَ انچو یہ نازینک و سوت و نعت و زیگر، یہ کجا چہ یاد کتگاں شما؟ ظاہر ہے پیسرا ہنچو گوشوک بیتا کہ تو آ گوش داشتگاں باز۔ چو ہاں، گوشوک میں وتی مثلا ہمیں صفت و نازینک، نازینک من ترا گو، من وتا بیتا، من تری چوکی، منی گائی مات گوارا۔ ہاں۔ نازینک جتا، ما ہیچ اش کتگا، میں ماتا نازینک جتا۔ تئی مات نام کئے بیتا؟ مات نام مہناز بیتا۔ مہناز بیتا۔ ماتا چو نازینک جتا، من تریا نازینک جتا۔ ہاں۔ تری نام کئے بیتا؟ تری کہ زینب بیتا، انگا مو بیچرانی بلے۔ ہاں۔ ایشان نازینک جتا، صفت مامشان گوا سکتا نازینک۔ ہاں۔ تو گڑا ہمائیں کہ باہوکلات نشتگے نا، لڈ و بار کتا دگہ جاگہ شتگے درمیان؟ چابہار شتگ مدتی ادا۔ ہاں۔ 10، 15، 16 سال گیشتر، 10 سال ہما بیتو۔ پدا گڑا آتکو ہمدا ملک۔ اصل من ملک ہمیشہ ہمدے۔ ہاں۔ گڑا تو سانگ چنچو کتا؟ من دو۔ چوک چنچو کتا؟ من چوک آ سانگ چہ یکے سراتکا۔ ہاں۔ جنکے بچکے؟ جنکے۔ ایشی ہے؟ ایشی ءَ دو آیا بچکے جنکے۔ اے لوگ واجہ تے علی بیتا؟ ہاں۔ اے تو آخری ءَ گڈ سرا کتا ایسا۔ ہاں۔ ایشی دو چوک لوگ نہ، جنکے بچکے۔ ہاں، تو گڑا ہنی چو تو گندگے وتی زندگی ءَ، ہنی شمارا ہما ڈولا کہ پیسرا گوشدارگ بیتا اگہ نا؟ اے نا، ہنی گوشدارگ نیت چی۔ ہنی میں ہما پیسری نام ہے اس کے بس۔ ہنی چی گوشداروک نی۔ ترا مثلا اے بلوچی نازینک گوشی و سوت گوشی، ایشی پشت چیزے رستا ہے نا؟ اے نا، ہچ نہ رستا، من نہ جنگا ہاں۔ بلے ہما پیسری نام ہے آ انگا۔ نام وہ بلاہیں چیزے تو۔ ہاں۔ باید تو اے چیزا فخر بکنے کہ منی۔ ہاں، میں ہما نام ہے دی مانی۔ مردم کجا کجا مردم گوشداروکانی مردم شی عزت مردم سازیانی نی اودی بیتی۔ ہاں۔ تو کہ اے زمانگا کہ سوت گوشتا سیران سرا، گڑا شما دیوان توکا نشتگے یا اوشتاتگے سوت گوشتا؟ شما اسٹائل چی بیتا؟ ما اوشتاتوں گوشتا۔ ہاں۔ شاہ رخ نشتا سوت گوشتا؟ شاہ رخ اوشتاتا جتا۔ ہاں۔ گیشتر بار ما اوشتاتی، کم کم نشتی، اور سر بل گیشتر اوشتاتوں جتا ما۔ تو شاہ رخ دگہ کئے بیتا ترا یاد بی، انچ جنین بیتا؟ دگہ مئے ملک چی جنین نہ بیتا۔ سرباز تو شتگے؟ سرباز ہم شتگ، ہاں، باز۔ سرباز لہتے شاعر گوش بیتا جنین، آہاں گوں تئی ملاقات نہ بیتا، ہم دیوان نہ بیتا؟ من نہ کتا، یک جنینی بیتا، شمسک نامی نی، شی ہم ہمراہ بیتا۔ شمسک کجا بیتا؟ کسرکندے۔ ہاں۔ آہاں چو وش گوشی، آہاں چو جتگی؟ نہ، وش گوشی نہ بیتا، بلے آئی پلان جتگی۔ ہاں، ہاں۔ تو شاعر موتی کلاتا، ہمیں باوز کن، اے بلے چے شاعر نہ۔ اے ہما کہ من سیران سر نازک۔ سیران سر نازک جان نعت کن ہمشان چینا۔ ہاں۔ اور اے شاعر گانا والا نہیں ہاں۔ ہاں۔ گڑا اے یک رسمی بیتا بلوچانی کرا ہمیں ششگان۔ ہاں۔ صفت جتا، اے شما چون جتا؟ ایشی تو طریقہ کم بگوش کن۔ صفت ما جتا انچو جنین چلے تو پنچ شپا جتا، ششمی کا ششگان کتا۔ ششگان ہمیشہ انچی چیز شاعر میں جتا۔ ہاں۔ شش شپا ما صفت جتا۔ ہاں۔ پنچ شپ بیتا، شش شپ کتا۔ شش ہمشی مثلاً ہمے باٹی ماٹی جگران سیر، چو محفلے کنا سیر پا وڑا۔ ہاں۔ گڑا ترا ہمینچو صفت یاد بیتا کہ داں پنچ شپا صفت نہ کٹتگ؟ صفت کٹاں آخرا۔ ہاں۔ صفت جنا جنا آخرا پدا آ زوال پدا ما جتگا۔ ہاں۔ صفت انچو نیت چار شپا بداری۔ ما جتگا جتگا آخرا کٹتگ پدا آ زوال شروع کتگ۔ ہاں۔ گڑا ادا جنین و گلوکار و آ ٹائما نہ بیتا، ترا وتی مثل خاندان نیما، مردمان نیما چو نہ گوشتا، پتا مردمان کہ تو مرو شیران سر شاعر نہ، من نہ گوشتا۔ تو آزاد بیتگے چیزا۔ آزاد بیتا۔ تو اے چونکہ خاندان توکا پیسرا چہ بیتا۔ پیسرا بیتا، چون اعتراض نہ کتا کسا۔ دولتی دیوان ہم تو شتگے؟ ما شتگا۔ کجا کجا شتگے دولتی؟ من تو تہران شتگا، کرمان۔ کرمان شتگا۔ تہران شتگے؟ تہران شتگا، کرمان شتگا، زاہدان شتگا۔ ہاں۔ اودا شمارا جائزہ اے چیزے داتگے؟ جائزہ ما داتگے، ہاں۔ ہاں۔ کتابے داتگے، دگہ چیزے داتگے، چی چیز کے داتگے۔ ہاں۔ آ وڑتی گڑا ایراں تو یادگاری ایر کتگا انا؟ اے انا، لتی کتاب متابی اے۔ ہاں۔ یک چیزے من دات، خبر نہیں میرے کو شو۔ ہاں۔ اے ترا کجا داتگے کہ گواہی نامہ؟ بندر آزاد داتے۔ ہاں۔ یہ ابھی تر بندر عباس، اچھا، بندر آزاد دست۔ ارشاد، ارشاد؟ ہاں۔ لالائی جتا میں ہمیشہ داتا۔ لالائی کجام ہے؟ کجام تہرے؟ لالائی مثلاً ہمیشہ چوکی قدیمہ نواب تا ماتا گوازا کتر شکی تا۔ تو یکی بگوش ہمیں کم کے، گوشانی؟ ہاں۔ لالائی۔ لیلو لیلو لا، لیلو با، لیلو با تو لیلو، او سر منی قربانی۔ تی لیلو لیل کنا وتی بچیگا، تی لیلو با تو لیلو، او وی کنا دب وپسی۔ تی وپس کے واب ترا رودینی، تی لیلو با تو بیوا، آبی ترا رنجینی۔ تی ما کاراں چون کنا بازینا، تی لیلو با تو نندا، وتی بچکا نازینا۔ ما وتی بچک پہ تنا رودینتا، تی لیلو با تو گوکی نیمگو سبزی مو۔ تی شاگیں گوانزگا میدیں بانت، تی لیلو با تو شاگیں گوانزگ تی واب جائیں۔ تی شاگیں گوانزگ تی واب جائیں۔ تی لیلو با تو میدیں بنت تی پاسپان۔